أعوذ بالله من الشيطان الرجيم. الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله. क्या बात है, क्या बात है। सुभान अल्लाह, सुभान अल्लाह, अल्लाह अकबर। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसनतुन लिमन कान यरजु अल्लाह वल यौमल आखिर। माशाअल्लाह, क्या बात, क्या बात। لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر واليوم الآخر وذكر الله كثيرا. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر साहब जिंदाबाद। क्या कहना, क्या बात, क्या बात, बहुत واليوم الآخر وذكر الله كثيرا. الله أكبر، الله أكبر، बहुत खूबसूरत, माशाअल्लाह, माशाअल्लाह। واليوم الآخر وذكر الله كثيرا.
واليوم الآخر وذكر الله كثيرا. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحان الله سبحان الله क्या कर सुभान अल्लाह क्या واليوم الآخر وذكر الله كثيرا. واليوم الآخر وذكر الله كثيرا. كثيرا واليوم الآخر وذكر الله كثيرا. واليوم الآخر وذكر الله كثيرا. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله صدق अल्लाह क्या बात है क्या बात قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله. अल्लाह अकबर अल्लाह وصدق الله ورسوله وما زادهم إلا قالوا هذا ما وعدنا
قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا وما زادهم إلا إيمانا وتسليما ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ما ودعك ربك وما قلى والضحى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا ما شاء الله الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله